علیکم جی، کیا حال چال ہے؟ میں اللہ تعالیٰ سے امید کرتا ہوں آپ ٹھیک ہوں گے اور خیر خیریت سے ہوں گے۔ یار میں رشید، آپ ہمارا یوٹیوب چینل دیکھ رہے ہیں، رشید ولاگ۔ مارکا ہݨ ویندے پیوں اپݨا ہاکس بے، وی آئی پی ماحول، تقریباً شیر شاہ دے پروں ہے میرے خیال وچ۔ ݙیڈھ ݙو گھنٹے لڳ ویسن، ساݙی تیار تھی ڳئی ہے، جینکوں آپاں کراچی والے پکنک سݙیندے، پکنک تے ویندے پیوں۔ ہک رکشہ بک کر گھدے، ہک رکشہ اپݨے۔ تے یار ویڈیو فل ݙیکھݨے ہن۔ تے اے تاں میں شارٹ کٹ ویڈیو بھیجدا پیاں، تے ٻیا ایڈٹ ایڈٹ کریساں انہیں کوں، تے وی آئی پی پارٹ 1، پارٹ 2، 3 نال بھیجدا رہساں۔ ویڈیو بݨیساں اتھے وی آئی پی دا ماحول ݙیکھسو۔ اتے شیئر کریسو میری ویڈیو کوں، انشاءاللہ زبردست ماحول ہے۔ اتے بارش دا موسم ہے، ہلکی ہلکی پھوار تھیندی کھڑی کراچی دے، وی آئی پی موسم ہے۔ اور وی آئی پی موسم دے نال جو ہے اساں ویندے پیوں اپݨا ہاکس بے، ٹھیک ہے۔ تے ہݨ بعد تھوڑی دیر دے بعد نکلدوں آپاں۔ ویڈیو ضرور ݙیکھسو، کمنٹ کریسو، شیئر کریسو، محبت ونڈیسو ساݙے نال۔ تے ہݨ گھمݨ پھرݨ ویندے پیوں کراچی ہے، ݙو چند ݙیہاڑے واسطے اساں کیوں نہ بھئی چکر لا گھنوں، پھر گھنوں، ٹھیک ہے یار۔ تاں ولا ویڈیو میݙا ݙیکھسو، انشاءاللہ لائک کریسو، اتے جیڑھے میݙے نویں بھرا ہن میݙے چینل کوں سبسکرائب کریسو، اتے ولا ملدوں ہݨ اڳلی ویڈیو تائیں۔ او مقصد اے جو اڄ تاں میں ویڈیو کائنا ایڈٹ کر گھداں جو ٹائم ٻہوں تھوڑا ہے، اتھاں ٹرسوں پھرسوں۔ تے ولا انشاءاللہ تہاکوں کل نوں ویڈیو شروع کر ݙیساں۔ ٹھیک ہے، انشاءاللہ ہݨ اڳلی ویڈیو اجازت ݙیسو۔ ہݨ بندے آ ڳئن، ٻاہندے پئے رکشے تے، تے رکشے والا ہی آندا پئے۔ ٹھیک ہے، وی آئی پی ماحول ݙکھیسوں، سمندر ہوسے، تے وی آئی پی نظارے ہوسن۔ آکھسیں دبئی ودی، دبئی مارکا۔ ہاں، دیہاتی ویڈیو تے ݙیکھی جو۔ اللہ حافظ ہݨ۔